أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. قەدىرلىك فىترەت تىۋىنىڭ كۆرۈرمەنلىرى، مەن ئابدۇلئەزىز بەشتوغراقتىن، ئىستانبۇل سۇلايمانىيە ۋەقپى دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزىگە تەۋە بولغان فىترەت تىۋىنىڭ ستۇدىيىسىدىن ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ دېگەن سالام بىلەن بىرلىكتە، ئىنشائاللا، قۇرئان نۇرى ئاستىدا، قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش پروگراممىسى، بۇنىڭكى 13-سىدە بىز بىرىنچى ئوقۇۋاتقان كىتابىمىز، قولۇمدىكى بۇ قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر دېگەن مۇنۇ كىتاب، جېنىم دوستلىرىم. بۇ كىتاب 2012-يىلى باياتىن دېگەن دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزىنىڭكى ئۇيغۇرچە بۆلۈمى تەرىپىدىن تەرجىمە قىلىنىپ، سۇلايمانىيە ۋەقپى نەشرىياتى تەرىپىدىن ئىستانبۇلدا نەشر قىلىنغان ئىكەن. بۇ بولسا شۇ كىتابنىڭكى تۈركچىسى، پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىر ئۇستازنىڭكى قەلىمىدە قۇرئان ئىشىغىندا تەرىقەتچىلىككە باقىش دېگەن كىتابكەن. بۇ سەككىزىنچى باسمىسى، 2015-يىلى، يەنى 1436-يىلى ھىجرىيە يىلىدا ئىستانبۇلدا سەككىزىنچى قېتىم نەشر قىلىنىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بىز قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر، سوپى ئىشانلار بىلەن مۇنازىرە دېگەن بۇ كىتابنى ئۇستاز ئابدۇلئەزىز بايىندىر بىلەن سوپى ئىشانلار ئوتتۇرىسىدا ئېلىپ بارغان مۇنازىرىسىنى كىتابلاشتۇرغان ھالىتىدە، شۇڭا بۇ دىيالوگ شەكلىدە ئېلىپ بېرىلىدۇ. بۇنىڭ ئىچىدە سوپىلارنىڭكى قانداق چۈشەنچىسى بارلىقى، ئۇ چۈشەنچىلەرگە، خاتا چۈشەنچىلەرگە قارشى قۇرئانى كەرىمدىكى توغرا بولغان، ئەلبەتتە، ئاللاھنىڭ سۆزى ھەقتۇر، توغرا، خاتاسىزدۇر، ھېچ شۈبھە يوقتۇر. شۇ ۋەھىي ئايەتلىرى بىلەن، قۇرئان ۋەھىيدىن ئالغان ئايەتلەر بىلەن بېرىلگەن جاۋابلارنى شەكلىدىكى مۇنازىرىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بەلكىم بۇ كىتاب 20 دەرس، 20 سان پروگرام بولۇشى مۇمكىن. ئەگەر ئۇنى تۈگەتسەك، ئىككىنچى بىر كىتابىمىز بولغان، يەنە شۇ قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىك، ۋەسىلىچىلىك ۋە شېرىك دېگەن مۇنۇ كىتابنى بىرلىكتە ئۆگىنىمىز. ئەگەر بۇنىمۇ تۈگىتەلىسەك، ئىنشائاللا، ئۇستاز ئەنەس ئالىم، يەنى تۈركچە ئەنەس ئالىم ئوغلى دەيدۇ. ئۇستازنىڭكى ئۇ يازغان ئەڭ كېيىن چىققان كىتابى، سۇلايمانىيە ۋەقپى نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر، قۇرئان، ھەدىس پۈتۈنلۈكى ئاستىدا فىقىھ بىرىنچى كىتاب. بۇ كىتابنى ئۆگىنىپ ئۆتىمىز، ئىنشائاللا. بۇ كىتابمۇ 330 نەچچە بەتكەن، 340 بەتكەن. بەلكىم بۇمۇ 35 ۋە ياكى 40 دانە، 40 سان پروگرام بولۇشى مۇمكىن. ئەگەر ئاللا يەنە بىزگە ئۆمۈر بەرسە، ئۇستاز ئەنەس ئالىم ئوغلى، يەنى ئۇستاز ئەنەس ئالىمنىڭكى 15 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان قولۇمدىكى سىلەرگە كۆرسەتكەن مۇنۇ كىتاب، يەنى بۇ قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دېگەن بۇ كىتابنى بىرلىكتە ئۆگىنىشىمىزمۇ مۇمكىن، جېنىم دوستلار. ئاندا بولسا بىز كەلگەن يەردىن باشلايمىز. 13-سان پروگراممىمىزدا ئىشانلارغا ۋەھىي، 15-مەۋزۇ، 16-مەۋزۇ پەيغەمبەرلەرنىڭ ۋارىس بولۇشى، 17-مەۋزۇدا مۆجىزە، 18-مەۋزۇدا كارامەت. يەنى قانداق كارامەتلىرى باركەن، بۇلارنى ئۆگىنىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا قۇلىقىڭلار قۇرئان نۇرى ئاستىدا ئوقۇغان كىتابلىرىمىزدا بولسۇن. بۈگۈنكى كىتابىمىز قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر، سوپى ئىشانلار بىلەن مۇنازىرە. 15-مەۋزۇ، ئىشانلارغا ۋەھىي. ۋەھىي، پىسىلدىماق ۋە مەخپىي سۆزلىمەك دېگەن مەنىلەرنى ئىپادىلەيدۇ. ئاللاھ تائالا ئىنسانلارنىڭ ئىچىدىن ئۆزىنىڭ ئەلچىلىرىنى تاللايدۇ ۋە سۆزلىرىنى ئۇلارنىڭ ۋاسىتىسى بىلەن ئىنسانلارغا ئۇقتۇرىدۇ. ئۇ سۆزلەرنى جىبرىئىل ئەلەيھىسسالام ئېلىپ كېلىدۇ. ئۇنىڭ كېلىشىنى ئۇ ئەلچىدىن باشقىسى كۆرمەيدۇ ۋە سۆزلىرىنى ئۇنىڭدىن باشقىسى ئاڭلىمايدۇ. بۇ سۆزلىشىش ئىنسانلاردىن مەخپىي بولغانلىقى ئۈچۈن ۋەھىي دەپ ئاتىلىدۇ. ۋەھىينىڭ ئىلھام دېگەن مەنىسىمۇ بار. چۈنكى ئاللاھ تائالا ئىنساننىڭ كۆڭلىگە سالغان نەرسە ئىلھام دېيىلىدۇ. ئۇمۇ ۋەھىيگە ئوخشاش مەخپىيدۇر. قۇرئانى كەرىمدە ۋەھىي دېگەن سۆز ھەر ئىككى مەنىدە ئىشلىتىلىدۇ. شۇنداقتىمۇ ۋەھىي دېيىلگەندە ئىنساننىڭ ئەقلىگە كېلىدىغىنى ئاللاھنىڭ ئەمرلىرىنىڭ ئەلچىلىرىگە يېتىپ كېلىشىدۇر. مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن ئەلچىلىك ئاخىرلاشقانلىقى ئۈچۈن ئۇنىڭ ۋاپاتى بىلەن ۋەھىي ئىشىكى ئېتىلگەن. ئەلچىلىك ئاللاھنىڭ ئەمر-پەرمانلىرىنى ئىنسانلارغا يەتكۈزۈش ۋەزىپىسى بولغانلىقى ئۈچۈن ۋەھىي مۇسۇلمانلار بىلەن مۇناسىۋەتلىك بولىدۇ. لېكىن ئىلھام خۇسۇسىيدۇر. باشقا ھېچكىم بىلەن مۇناسىۋىتى بولمايدۇ. مۇسۇلمان بولسۇن، كاپىر بولسۇن، ھەر كىشى ئىلھام ئالالايدۇ. بۇ توغرىدا كېيىن توختىلىمىز. يەنى بۇ مۇنازىرە ھازىر باشلىنىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىم بىلەن ئېلىپ بېرىلىپتىكەن دېسە، بۇ بۆلۈمدىكى دەۋالار ماھمۇت ئۇستا ئوسمان، ئوسمان ئوغلى ماھمۇت ئىشان، يەنى ھازىرقى مۇشۇ جۈببىلى ئەخمەتنىڭكى ئۇستازى دېيىلىدۇ، ئەڭ چوڭ نېمىسى، ئىشانى ماھمۇت ئىشان ۋە ئۇنىڭ ھەيئىتى بىلەن ئېلىپ بارغان مۇنازىرىمىزدە ئوتتۇرىغا قويۇلغان دەپتۇ. قېنى، ئۇلار نېمە دەيدىكەن، تىڭشاپ باقايلى. يەنى مۇسۇلمان، يەنى مۆمىن ھەر سۆزنى تىڭشايدۇ، ئۇنىڭ ئىچىدىكى ئەڭ گۈزىلىگە ئەگىشىدۇ دەپ ئايەت بار، قەدىرلىك قېرىنداشلار. قېنى بىر تىڭشاپ باقايلى. ئاللاھ بەزى نەرسىلەرنى ئىشانلارغا ۋەھىي قىلىدۇ. ئاللاھ تائالا مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئانىسىغا ۋەھىي قىلمىدىمۇ؟ ئايەتتە مۇنداق دېيىلىدۇ. مەنىسىنى ئوقۇيمەن. مۇسانىڭ ئانىسىغا ئۇنى ئېمىتكىن دەپ ۋەھىي قىلدۇق. قەسەس 28-سۈرىنىڭ 7-ئايىتىنى ئىشان دەلىل قىلىپ كۆرسىتىپتۇ. مۇرت دەپتىكى، ئاللاھ ھەرگىمۇ ۋەھىي قىلغان، ئىشانلارغا نېمىشقا ۋەھىي قىلمىسۇن؟ ئۇ مۇنداق دېدى. مەزمۇنى، رەببىڭ ھەسەل ھەرىلىرىگە مۇنداق ۋەھىي قىلدى: تاغلاردا، ئورمانزارلىقلاردا ۋە ئىنسانلار تەييارلىغان ساندۇقلاردا ئۆزۈڭلار ئۈچۈن ئۆيلەرنى ياساڭلار. ئاندىن كېيىن مېۋىلەرنىڭ ھەممىسىدىن يەڭلار. ئاندىن رەببىڭلار سىلەرگە بويسۇندۇرۇپ بەرگەن يوللاردا مېڭىڭلار. نەھىل سۈرىسى، 16-سۈرىنىڭ 68، 69-ئايىتى. بايىندىر مانا دەپتۇ. ئۇ ئايەتلەردىكى ۋەھىي سۆزلىرى ئىلھام مەنىسىدىدۇر. يەنى ئاللاھنىڭ ئۇلارنىڭ ئىچىگە مۇشۇنداق بىر ھېس-تۇيغۇ پەيدا قىلغانلىقىنى بىلدۈرىدۇ. سىلەر بۇ پوزىتسىيەڭلار بىلەن ئىنتايىن خەتەرلىك بىر ئىشقا كىرىشىۋاتىسىلەر. سىلەر غەيىبنى بىلمەيدىغانلىقىڭلارنى ھەزىم قىلالمىغانلىقىڭلار ئۈچۈن ئاللاھنىڭ غەيىبنى بىلدۈرگەن ئەلچىلىرىنىڭ ئورنىغا ئۆتۈشكە تىرىشىۋاتىسىلەر، دەپ جاۋاب بېرىپتۇ. 16-ماۋزۇدا پەيغەمبەرلەرنىڭ ۋارىس بولۇشى. بۇ بۆلۈمدىكى مۇنازىرىمۇ شۇ باياتىن دېيىلگەن مەھمۇد ئۇستا ئوسمان ئوغلى دېگەن ئىشان بىلەن، مەھمۇد ئىشان بىلەن بىرگە ئۇنىڭ ھەيئىتى ئوتتۇرىسىدا ئېلىپ بېرىلىپتىكەن. مۇرت دەپتۇكى، ئاللاھنىڭ ئەۋلىيا بەندىلىرى ئاللاھنىڭ ئەلچىسىنىڭ خەلىپىسىدۇر. ئىشان دەپتۇ، ئاللاھنىڭ ئەۋلىيالىرى پەيغەمبەرلەرنىڭ ۋارىسلىرىدۇر. ئۇلارغا بولىدىغان ئىشلار بۇلارغىمۇ بولىدۇ. ئۇستاز بايىندىر دەپتۇ، پەيغەمبەرگە ۋارىس بولۇش مەسىلىسى ياخشى چۈشىنىلمىگەن ئوخشايدۇ. مەلۇم بولغىنىدەك، قەدىمكى زاماندا ئەلچىلىك ھالقىسى ئۈزۈلۈپ قالماستىن داۋاملىشاتتى. مەسىلەن، ئىبراھىم ئەلەيھىسسالام لۇت ئەلەيھىسسالامنىڭ تاغىسى، ئىسمائىل ۋە ئىسھاق ئەلەيھىسسالامنىڭ ئاتىسى، يەقۇب ئەلەيھىسسالامنىڭ بوۋىسى ئىدى. يۈسۈپ ئەلەيھىسسالام بولسا يەقۇب ئەلەيھىسسالامنىڭ ئوغلى ئىدى. ئاللاھنىڭ بىر قانچە ئەلچىسىنىڭ بىر جايدا ۋە بىر دەۋردە بىرلىكتە پەيغەمبەرلىك قىلغانلىقىمۇ بولغان. يەھيا ئەلەيھىسسالام زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭ ئوغلىدۇر ۋە ئەيسا ئەلەيھىسسالامدىن 10 ئايلىق چوڭدۇر. زەكەرىيا ئەلەيھىسسالام مەريەم ئەلەيھىسسالامنى بېقىشنى ئۆز ئۈستىگە ئالغان ۋە بۇلارنىڭ ئۈچىلىسى قۇددۇس، ھازىرقى ئېرۇسالىمدا ياشىغان. مۇھەممەد ئەلەيھىسسالامدىن بۇرۇن بىر مۇددەت ئەلچى كەلمىگەن. كېيىن ئەلچىلەرنىڭ ئاخىرقىسى سۈپىتىدە مۇھەممەد ئەلەيھىسسالام ۋەزىپىگە تەيىنلەنگەن. بىر ئەلچىنىڭ ۋەزىپىسى ئۆزىنى ئەۋەتكۈچىنىڭ تەلىپى بويىچە ئىش قىلىشتۇر. مەسىلەن، تەۋپىق ھەسنا بىلەن توي قىلىش تەلىپىنى قىزنىڭ ئائىلىسىگە بىلدۈرسۇن ۋە بىر جاۋاب ئېلىپ كەلسۇن دەپ دوستى ئەخمەتنى ئەلچى قىلىپ ئەۋەتكەن بولسا، ئۇ تېخىمۇ چىرايلىق ۋە تېخىمۇ چېۋەر دەپ باشقا بىر قىز ئۈچۈن ئەلچىلىك قىلالمايدۇ. چۈنكى ئەلچىنىڭ قارارنى ئۆزگەرتىش ھوقۇقى يوقتۇر. ئۇنىڭ ۋەزىپىسى تەۋپىقنىڭ قارارىنى ھەسنانىڭ ئائىلىسىگە چىرايلىقچە بىلدۈرۈشتۇر، خالاس. ھېچقانداق ئەلچى ئۆزىگە بېرىلگەن ۋەزىپىنىڭ سىرتىغا چىقالمايدۇ. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. مەنىسى، ئەلچىلەرنىڭ روشەن تەبلىغ قىلىشتىن باشقا ھېچقانداق ۋەزىپىسى يوق. نەھىل، 16-سۈرىنىڭ 35-ئايىتى. ئۇندىن كېيىن يەنە بىر ئايەتتە، مائىدە سۈرىسى، 5-سۈرىنىڭ 67-ئايىتىدە ئاللاھ سۇبھانەھۇ تائالا مۇنداق دەپتۇ، ئۇنىڭكى تەرجىمىسى: ئى ئەلچى، رەببىڭدىن ساڭا نازىل قىلىنغان نەرسىنى، يەنى قۇرئاننى، نەرسىنى تەبلىغ قىلغىن، يەتكۈزگىن. ئەگەر ئۇنداق قىلمىساڭ، ئۇنىڭ ئەلچىلىكىنى قىلمىغان بولىسەن. يەنە بىر ئايەتتە، ئەنئام سۈرىسى، 6-سۈرىنىڭ 48-ئايىتىدە مەزمۇنى: بىز ئەلچىلەرنى پەقەت خۇش خەۋەر بەرگۈچى ۋە ئاگاھلاندۇرغۇچى قىلىپ ئەۋەتىمىز. كىم ئىمان ئېيتسا ۋە ئۆزىنى تۈزەتسە، ئۇلارغا ھېچقانداق قورقۇنچ يوق ۋە ئۇلار ھەرگىزمۇ غەمكىن بولمايدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالام ئاخىرقى ئەلچى بولغانلىقى ئۈچۈن، ئۇنىڭدىن كېيىن ۋەھىي ئېلىش ۋە مۆجىزە كۆرسىتىش ئىشىكى تاقىۋېتىلگەن. ئۇنىڭغا ۋارىس بولۇش، ئۇ ئېلىپ كەلگەن قۇرئاننى، ئۇنىڭغا ۋارىس بولۇش، ئۇ ئېلىپ كەلگەن قۇرئاننى ئىنسانلارغا يەتكۈزۈش شەكلىدە بولىدۇ. ئەگەر ئۇ ھايات بولغان بولسا ئىدى، بۇ ۋەزىپىنى ئۆزى ئىجرا قىلغان بولاتتى. ئۇنىڭدىن باشقا بىر ۋارىسلىقنىڭ بولۇشى مۇمكىن ئەمەس. بىر تەرەپتىن ئۆزۈڭلارغا ۋەھىي كەلگەنلىكىنى دەۋا قىلىسىلەر، يەنە بىر تەرەپتىن كارامەت ئىزدەپ يۈرىسىلەر. كارامەت دېيىشىڭلارنىڭ سەۋەبى مۆجىزە دېيىشكە پېتىنالمىغانلىقىڭلار ئۈچۈندۇر. بۇنىڭ بىلەن بىرلىكتە، ئاللاھنىڭ ئەۋلىيالىرى پەيغەمبەرلەرنىڭ ۋارىسىدۇر. ئۇلارغا بولىدىغان ئىشلار بۇلارغىمۇ بولىدۇ دېگەن سۆزۈڭلار بىلەن سىستېماڭلار پۈتۈنلەنگەن بولىدۇ. ئۆتۈنۈپ قالاي، بويۇڭلاردىن بۈيۈك ئىشلارغا كىرىشتىن ۋاز كېچىڭلار، دەپ بۇ قېتىمقى مۇنازىرىدە پەيغەمبەرنىڭ ۋارىسلىرى توغرۇلۇق بۇلارنى دەپتۇ ئۇستاز ئابدۇلئەزىز بايىندىر. ئەمدى مۆجىزە دېگەن 17-ماۋزۇغا ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئەلچىلەرنىڭ مۆجىزىلىرى بار. مۆجىزە بىر شەخسنىڭ ئاللاھنىڭ ئەلچىسى بولغانلىقىنى ئىسپاتلايدىغان دەلىلدۇر. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ مۆجىزىسى قۇرئان كەرىمدۇر. قۇرئان بىلەن تونۇشقان ھەر كىشى ئۇنى ئېلىپ كەلگۈچىنىڭ ئاللاھنىڭ ئەلچىسى بولۇشى لازىملىقىنى چۈشىنىپ يېتىدۇ. چۈنكى ئۇ ئىنسان يازالايدىغان بىر كىتاب ئەمەستۇر. يەنى قەدىرلىك قېرىنداشلار، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۆجىزىسى نېمىكەن؟ ئۇ بولسىمۇ، ئۇ ئېلىپ كەلگەن قۇرئانى كەرىم، يەنى پەيغەمبەرنىڭ رىسالىسى قۇرئانى كەرىم ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. بۇ خۇددى ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن ئۆلۈكلەرنى تىرىلدۈرۈشى، قۇش ھەيكىلى ياساپ، ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن پۈۋلىسە، ئۇنىڭ جانلىنىشى، سالىھ ئەلەيھىسسالامنىڭ ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن قورام تاشتىن بىر تۆگە چىقىرىشى قاتارلىقلارغا ئوخشاش، ھېچبىر ئىنسان ئوخشىشىنى مەيدانغا كەلتۈرەلمەيدىغان بىر مۆجىزىدۇر. لېكىن ئۇ قۇش ئۇچۇپ كەتسە، تىرىلگەن كىشى قايتا ئۆلسە ۋە تۆگە بوغۇزلانسا، بۇلار ئۇنىڭدىن كېيىن دۇنياغا كەلگەنلەر ئۈچۈن مۆجىزىلىك ئالاھىدىلىكىنى يوقىتىدۇ، قەدىرلىك قېرىنداشلىرىم. قۇرئاننىڭ مۆجىزىلىكى ئەبەدىيدۇر. ئۇنى دۇنيانىڭ قايسى يېرىدە، كىم، قاچان ئوقۇپ، مەنىسىنى چۈشەنسە، ئۇنىڭ پەقەت ئاللاھنىڭ سۆزى، ئۇنى ئېلىپ كەلگەن كىشىنىڭ ئاللاھنىڭ ئەلچىسى بولۇشىنىڭ لازىملىقىنى چۈشىنىپ يېتىدۇ. ئاللاھ تائالا قۇرئاننى مۇھاپىزەت قىلىشنى بىۋاسىتە ئۆزى ئۈستىگە ئالغانلىقى ئۈچۈن، ئۇنىڭ مۆجىزىلىكى قىيامەتكىچىلىك داۋاملىشىدۇ. قۇرئان مەۋجۇتلا بولىدىكەن، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئاللاھنىڭ ئەلچىسى ئىكەنلىكىگە ئىشىنىش مەجبۇرىيىتىمۇ مەۋجۇت بولىدۇ ۋە يېڭى بىر ئەلچىگە ئېھتىياج قالمايدۇ. قەدىرلىك قېرىنداشلار، قۇرئاننىڭ مۆجىزىلىكى ئەبەدىيدۇر، دەپ تەكىتلەپتۇ ئۇستاز ئابدۇلئەزىز بايىندىر. مۇھەممەد ئەلەيھىسسالامغا ۋارىس بولىدىغان ئالىمنىڭ قىلىدىغان ئىشى ئىنسانلارنى قۇرئانغا چاقىرىشتۇر. ئەگەر قۇرئاندىن باشقا بىر نەرسىگە چاقىرسا، ئۇنىڭ ئەلچىگە ۋارىس بولۇش كىملىكى يوقاپ كېتىدۇ. جېنىم دوستلىرىم. يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ۋارىسى بولىمەن دەپ ئۆزىنى ئىددىئا قىلغان، مەيدىسىغا مۇشتلىغان ئالىملارنىڭ قىلىدىغان ئىشى نېمىكەن، قەدىرلىك قېرىنداشلار؟ ئاللاھنىڭكى قۇرئانى كەرىم، ئاللاھنىڭ سۆزى بولغان قۇرئانى كەرىم، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قالدۇرۇپ كەتكەن رىسالىسى، ئامانىتى بولغان قۇرئانى كەرىمنى يەتكۈزۈشكەن. بۇنىڭ ئالدىغا باشقا بىر سۆزنى، باشقا بىر نەرسىنى ئۆتكۈزۈۋېلىشنىڭ ئۆزى ياكى ئۇنى تەڭ دەپ قاراشنىڭ ئۆزى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمىكەن؟ خىيانەتكەن. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا خىيانەتكەن، قەدىرلىك قېرىنداشلار. يەنى خىيانەتنىڭ نېمىلىكىنى بىلىۋالساق بولىدۇ، جېنىم دوستلىرىم. 18-كارامەت. مۇرىت مۇنداق دەپتۇ: «سەن كارامەتنى ئىنكار قىلامسەن؟» ئۇستاز بايىندىر: «ياق، مەن كارامەتنى ئىنكار قىلمايمەن. لېكىن ئۇنى بىر مۆجىزىدەك كۆرسىتىشىڭلاردىن ئەجەبلىنىۋاتىمەن. ئۇنى ئاللاھنىڭ خۇسۇسىي دوستى بولغانلىقىڭلارنىڭ دەلىلى قىلماقچى بولۇۋاتىسىلەر. بۇ يولغا كىرگەندىن كېيىن ئۇ كارامەت دېگەن نەرسە بىر ئىستىدراج بولىدۇ ۋە سىلەرنى قەدەممۇ قەدەم باتىلنىڭ ئىچىگە سۆرەپ كىرىدۇ.» كارامەت دېگەن سۆزنىڭ لۇغەت مەنىسى كەرىم بولۇش، ھۆرمەتلىك بولۇش دېگەنلىك بولىدۇ. مۇتەرجىم ئاسىم قامۇس تەرجىمىسىنىڭ 4-توم، 464، 465-بەتلەرگە قارالسۇن دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھ تائالا، يەنى كارامەت دېگەن سۆزنىڭ لۇغەت مەنىسى كەرىم بولۇش، ھۆرمەتلىك بولۇش دېگەنلىك بولىدۇ. ئاللاھ تائالا ئىنساننى ھۆرمەتلىك، يەنى كارامەتلىك قىلىپ ياراتقانلىقىنى ۋە نۇرغۇن نەرسىلەرنى ئۇنىڭ ئەمرىگە بويسۇندۇرۇپ بەرگەنلىكىنى بايان قىلىپ مۇنداق دەيدۇ. ئىسرا سۈرىسى 17-سۈرىنىڭ 70-ئايىتىنى دەلىل قىلىپ كۆرسىتىپتۇ. مەن مەزمۇنىنى ئوقۇيمەن. شۈبھىسىزكى، بىز ئادەمنىڭ ئەۋلادىنى ھۆرمەتلىك قىلدۇق. ئۇلارنى قۇرۇقلۇقتا ۋە دېڭىزدا توشۇدۇق. ئۇلارغا پاكىز رىزىقلارنى ئاتا قىلدۇق. ئۇلارنى نۇرغۇن مەخلۇقاتلىرىمىزدىن ئۈستۈن قىلدۇق. ئىنسانلاردىن باشقا بارىدىغان يېرىگە باشقىسى تەرىپىدىن ئېلىپ بېرىلىدىغان مەخلۇق يوقتۇر. ئىنسانلاردىن باشقا بارىدىغان يېرىگە باشقىسى تەرىپىدىن ئېلىپ بېرىلىدىغان مەخلۇق يوقتۇر. بىر ئىنساننىڭ بارىدىغان يېرىگە دېڭىزدا بېلىقتەك سۇ ئۈزۈپ بېرىشى كارامەتمۇ ياكى كېمىدە ئولتۇرغان ۋە ياتقان ھالدا بېرىشىمۇ؟ ھاۋادا قۇشلار ئۇچىدۇ. ئىنساننىڭ قۇشتەك ئۇچۇپ، خالىغان يېرىگە بېرىشى كارامەتمۇ ياكى ئايروپىلاننىڭ ئىچىدە ئولتۇرۇپ بېرىشىمۇ؟ بۇلارغا قاراپ، ئاللاھنىڭ ئىنسانغا قانچىلىك ھۆرمەت، يەنى كارامەت بەرگەنلىكىنى چۈشىنىپ يېتىش لازىم. ئاللاھنىڭ ئىنسانلارغا ئاتا قىلغان ئەڭ بۈيۈك كارامىتى شېرىكتىن خالىي بىر ئىماندۇر. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. 6-سۈرە ئەنئامنىڭ 82-ئايىتىدە. مەن مەزمۇنىنى ئوقۇيمەن، تەرجىمىسىنى. ئىمان ئېيتقان ۋە ئىمانىغا شېرىكنى ئارىلاشتۇرمىغانلار بارغۇ، خاتىرجەملىك ئەنە شۇلارنىڭ ھەققىدۇر. توغرا يولنى تۇتقانلار ئۇلاردۇر. قايتا ئوقۇيمەن. ئىمان ئېيتقان ۋە ئىمانىغا شېرىكنى ئارىلاشتۇرمىغانلار بارغۇ، خاتىرجەملىك ئەنە شۇلارنىڭ ھەققىدۇر، توغرا يولنى تۇتقانلار ئۇلاردۇر، دەپ كۆرسىتىپتۇ بۇ ئەنئام سۈرىسىنىڭ 82-ئايىتىدە ئاللا سۇبھانەھۇ تائالا. ئاللا تائالا ئىنسانلارنىڭ ئەڭ كېرىمىنىڭ، يەنى ئەڭ كارامەتلىك بولغىنىنىڭ كىم ئىكەنلىكىنى بايان قىلىپ، مۇنداق دەيدۇ. تەرجىمىسىنى ئوقۇيمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئى ئىنسانلار، بىز سىلەرنى بىر ئەر ۋە بىر ئايالدىن ياراتتۇق. ئۆزئارا تونۇشۇشۇڭلار ئۈچۈن سىلەرنى مىللەتلەرگە ۋە قەبىلىلەرگە ئايرىدۇق. شۈبھىسىزكى، ئاللاھنىڭ دەرگاھىدا ئەڭ ھۆرمەتلىكىڭلار ئەڭ تەقۋادار بولغىنىڭلاردۇر. ئاللاھ بىلگۈچىدۇر، خەۋەرداردۇر. ھۇجۇرات، 49-سۈرىنىڭ 13-ئايىتى. قەدىرلىك قېرىنداشلار، ئاللاھنىڭ دەۋاتقىنىغا يەنە بىر قۇلاق سېلىپ باقايلى. ئى ئىنسانلار، بىز سىلەرنى بىر ئەر ۋە بىر ئايالدىن ياراتتۇق. ئۆزئارا تونۇشۇشۇڭلار ئۈچۈن سىلەرنى مىللەتلەرگە ۋە قەبىلىلەرگە ئايرىدۇق. شۈبھىسىزكى، ئاللاھنىڭ دەرگاھىدا ئەڭ ھۆرمەتلىكىڭلار ئەڭ تەقۋادار بولغىنىڭلار. ئاللاھ بىلگۈچىدۇر، خەۋەرداردۇر. ئەرەب بولغىنىڭلار، خىتاي بولغىنىڭلار، ياپون، ئىنگلىز ياكى بولمىسا نېمىس، باشقا بىر مىللەت بولغىنىڭلار، يەھۇدىي بولغىنىڭلار ئەمەس. قانداق بولغىنىڭلار دەپتۇ؟ ئاللاھنىڭ دەرگاھىدا ئەڭ ھۆرمەتلىكىڭلار ئەڭ تەقۋادار بولغىنىڭلاردۇر. ئاللاھ بىلگۈچىدۇر، خەۋەرداردۇر. كارامەت دېگەندە يۇقىرىدا ئېيتىلغانلار ئەمەس، ئاللاھنىڭ ئەلچىلىرىنىڭ مۆجىزىلىرىدەك ئادەتتىن تاشقىرى نەرسىلەر كۆزدە تۇتۇلىدۇ. ئاللاھنىڭ ئەلچىلىرى ئاللاھنىڭ سۆزلىرىنى ئىنسانلارغا يەتكۈزۈش ۋەزىپىسى بىلەن ۋەزىپىلەندۈرۈلگەن. بۇنداق ۋەزىپىگە تەيىنلەنگەن كىشىدە پەقەت ئاللاھلا بېرەلەيدىغان بىر ئىسپات بولۇشى لازىم. بولمىسا ھەر كىشى ئۆزىنىڭ ئاللاھنىڭ ئەلچىسى بولغانلىقىنى دەۋا قىلىشقا باشلايدۇ. بۇ سەۋەبتىن مۆجىزە بەك مۇھىمدۇر. ئاللاھنىڭ ئەۋلىيالىقى ياكى ئەۋلىيالىق دەپ بىر ۋەزىپە يوقتۇر. ھەر مۆمىن ئاللانىڭ ئەۋلىياسىدۇر. ئىمان قەلبتە بولىدىغان بىر نەرسە بولغانلىقتىن، كىمنىڭ ئاللاھنىڭ ئەۋلىياسى، يەنى ھەقىقىي مۆمىن ئىكەنلىكىنى ئاللاھتىن باشقىسى بىلمەيدۇ. ئاللاھ تائالا ھەر مۆمىنگە ياردەم قىلىدىغانلىقىنى ۋەدە قىلغان. ئاللاھ ئۇنى ئالدى بىلەن ئېغىر بىر ئىمتىھاندىن ئۆتكۈزىدۇ، ئاندىن ياردەم قىلىدۇ. ئۇ مۇنداق دەيدۇ. رۇم سۈرىسى، 30-سۈرىنىڭ 47-ئايىتى. مۆمىنلارغا ياردەم بېرىش بىزنىڭ ۋەزىپىمىزدۇر، دەپتۇ ئاللا سۇبھانەھۇ تائالا. ئۇندىن باشقا، قەدىرلىك قېرىنداشلار، يەنە بىر ئايەتتە، تالاق سۈرىسى 65-سۈرىنىڭكى ئىككىنچى، ئۈچىنچى ئايىتىدە، كىم ئاللاھتىن قورقسا، ئاللاھ ئۇنىڭغا چىقىش يولى بېرىدۇ ۋە ئۇنىڭغا ئويلىمىغان يېرىدىن رىزىق ئاتا قىلىدۇ. كىم ئاللاھقا تەۋەككۈل قىلسا، ئاللاھ ئۇنىڭغا كۇپايە قىلىدۇ. شۈبھىسىزكى، ئاللاھ بۇيرۇقىنى ئىجرا قىلغۇچىدۇر. شۈبھىسىزكى، ئاللاھ ھەر نەرسە ئۈچۈن بىر ئۆلچەم بەلگىلىدى. قەدىرلىك قېرىنداشلار! بەدر ئۇرۇشىدا قىيىن ئەھۋالدا قالغان مۇسۇلمانلارغا ياردەم قىلىش ئۈچۈن ئاللاھ تائالا پەرىشتىلەرنى ئەۋەتكەن. لېكىن غەلىبىنىڭ پەرىشتىلەرنىڭ ياردىمى بىلەن ئەمەس، ئۆزى تەرىپىدىن بېرىلگەنلىكىنىمۇ ئالاھىدە تەكىتلىگەن. بۇ ئەھۋالنى بايان قىلىدىغان ئايەت ئېسىمىزدىن چىقماسلىقى لازىم. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ، سۈرە ئەنفال 8-سۈرىنىڭ 9-، 10-ئايىتىدە مەزمۇنى، ئۆز ۋاقتىدا سىلەر رەببىڭلاردىن ياردەم تىلىگەن ئىدىڭلار. ئۇ، مەن سىلەرگە ئارقىمۇ ئارقا كېلىدىغان 1000 كىشىلىك بىر پەرىشتە قوشۇنى بىلەن ياردەم قىلىمەن، دەپ دۇئايىڭلارنى ئىجابەت قىلغان ئىدى. ئاللاھ بۇنى پەقەت بىر خۇش خەۋەر بولۇشى ۋە قەلبىڭلارنىڭ ئۇنىڭ بىلەن ئارام تېپىشى ئۈچۈن قىلدى. غەلىبە پەقەتلا ئاللاھ تەرىپىدىندۇر. شۈبھىسىزكى، ئۇ غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئەنفال سۈرىسى، قەدىرلىك قېرىنداشلار، 9-، 10-ئايىتى. ئۆزىدە كارامەتلەر كۆرۈلگەن كىشى نىجاتلىققا ئېرىشكەنلىكىنى گۇمان قىلماسلىقى كېرەك. دۇنيا ھاياتى ئېگىز-پەس يولدىكى يۈگۈرۈش مۇسابىقىسىگە ئوخشاش بولۇپ، ھەر دەم، ھەر سائەت بىر نەرسىگە پۇتلىشىپ، يىقىلىپ چۈشۈشىمىز مۇمكىن. ئاخىرقى نەپسىمىزگە قەدەر ئىبادەتنى داۋاملاشتۇرۇشىمىز لازىم. بىر ئايەتتە مۇنداق دېيىلىدۇ. 15-سۈرە ھىجرنىڭ 99-ئايىتى، قەدىرلىك قېرىنداشلار. سەن ئۆزۈڭگە ئۆلۈم كەلگەنگە قەدەر رەببىڭگە ئىبادەت قىل. سەن ئۆزۈڭگە ئۆلۈم كەلگەنگە قەدەر رەببىڭگە ئىبادەت قىلغىن، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇنىڭ بىلەن بۈگۈن بىرلىكتە ئۆگەنگەن، ئۆگىنىدىغان مەزمۇن ئاياغلاشتى، قەدىرلىك قېرىنداشلار. ئالدىدىكى ئايەتلەرنىمۇ كۆردۇق. يەنى، ئاللاھقا شېرىك قوشماڭلار، ئاللاھقا شېرىك قوشمىساڭلار، مۇئمىن بولساڭلار، سىلەر ھەقىقىي توغرا يولنى تۇتقان بولىسىلەر، دەپتۇ مانا. ئىمان ئېيتقان ۋە ئىمانغا شېرىكنى ئارىلاشتۇرمىغانلار بارغۇ، خاتىرجەملىك ئەنە شۇلارنىڭ ھەققىدۇر، توغرا يولنى تۇتقانلار ئۇلاردۇر، دەپتۇ. يەنى، ئۇندىن باشقا، ئەگەر ھەقىقىي تەقۋا بولىدىغان بولساق، ئاللاھ بىزگە، ئاللاھنىڭ دېگىنىنى قىلىدىغان بولساق، بىر چىقىش يولى بېرىدىغانلىقىنى كۆرسىتىپتۇ. ھەتتا بىز بىلمەيدىغان يەرلەردىن رىزىق بېرىدىغانلىقىنى ئېيتىپتۇ. ئاللاھ رەززاقتۇر، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بىز ئىمانىمىزنى شىركتىن تازىلاش ئۈچۈن قۇرئان نۇرى ئاستىدا، قەدىرلىك قېرىنداشلار، كىتابلارنى ئوقۇشىمىز كېرەك. شۇڭا بۇ قۇرئان، قۇرئانى كەرىم 6238 ئايەت، قەدىرلىك قېرىنداشلار. بىز قۇرئانى كەرىمنى باشتىن ئاياغ ياخشى چۈشىنىپ ئوقۇساق، يەنى يادلاشلام ئەمەس، ئەرەبچىسىنى ئوقۇشلام كۇپايىلەنمەستىن، ئۇنى بىز باشتىن ئاياغ چۈشىنىپ ئوقۇيدىغان بولساق، قەدىرلىك قېرىنداشلار، بىزدە بىر بەسىرەت بېرىدۇ ئاللا سۇبھانەھۇ تائالا بىزگە، بىر نۇر، يەنى قۇرئانىي بىر نۇر بىلەن ئۇندىن كېيىن بىز بۇ قاراڭغۇلۇقلاردىن، خۇراپاتلاردىن، شىركلەردىن ئادا بولۇش ئۈچۈن مۇشۇ توغرا بولغان يولنى ئىزدەپ ماڭالايمىز، جېنىم دوستلىرىم. ئاندا بولسا بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر دېگەن كىتابتىن 13-سان پروگراممىمىزدا سىلەر بىلەن بىرلىكتە ئۆگەنگەن مەزمۇنلار مۇشۇنچىلىك. ئىنشائاللا، 14-سان پروگراممىمىزدا ئىستىدراج دېگەن مەزمۇن، ئۇنىڭدىن كېيىن مەخپىي ئىلىملەر، يەنى ئىلمىي لەدۇن، يەنى باتىنىي ئىلىملەر دېگەن مەزمۇنلارنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، جېنىم دوستلىرىم. كېيىنكى سان قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.